پر ݙیکھاں سہی متاں اے ٻیا دروازہ کھلیا پیا ہووے۔ کھولو یار۔ کیڑھا ہے وت دروازہ کھڑکا؟ وے مردارا، صبر کر، صبر کر، آندا پیاں، صبر کر۔ پتہ کیڑھا مردار ہے؟ وے کیڑھا مردار ہے وے؟ میکوں لڳدے تالا ماری پین ابے میݙے دی، اڄ میکوں لڳدا ایویں وے ڳچی گھٹی پین، ہیں؟ وے مردارو، کھلینے ہیوے یا نہ؟ ابے کوں گھٹ تے نہیں وے سٹیا، میکوں لڳدا ایویں وے ابے کوں پئے گھٹی ہن۔ اوئے دروازہ کھلینے وے یا میں اتوں ٹپاں مصیبتاں؟ میکوں لڳدا ایویں وے، اے دروازہ نہیں کھلینے، کوئی دیسی جگاڑ انہیں نال کرنا پوسی۔ کالوا ہمت کر اڄ۔ اوئے کیا تھی ڳیا یار؟ خیر ہے، کون درکئی ودے ان ڈٹھے، خیر ہے، کیا تھئے؟ نہ، کیا تھئے؟ 1.5 گھنٹہ تھیندا پئے دروازہ میں کھڑکیندا کھڑاں۔ ابا ݙکھال، ابا میݙا کتھے ہے، ابا میݙا؟ مر، ابا تیرا جیندے تک جو ݙکھلے نا۔ چلو، چلو، میکوں ابا ݙکھالو۔ ادا خیر ہے، کیوں ڈھاندا پوندا ودے؟ ادا اٹھی، کیا تھی ڳئی؟ ادا اٹھی، اٹھی، اٹھی۔ حاجی، اساں لہنے ہی میں، ساݙا سٹائل ہی ہوئے پوڑیاں توں لہݨ والا۔ چلو۔ لت بھنوا رکھی میں، واہ سئیں واہ، سٹائل ہی ہو جائے، ہیں؟ چلو۔ ادا، او ابا، او ستا پئی، توں ڄل ٻہہ، میں تیرے واسطے کوئی ناشتہ چاتی آواں، ڄل۔ یار، آپت دی ڳالھ ہے۔ چوتھا ݙیہاڑ ہے، ابے دا آ کے پچھدے، اندے ملدا کھڑے، کوئی ڈھڈ درد کچا ہسی سہی مادا۔ چلو، ݙیہدے ہیں پچھے کیا تھیندے، ݙیکھو تر۔ شادو، شادو۔ شادو۔ واہ باوا، تیݙے قبر توں لتھن، شادو مری۔ وے برباد آ، توں کتھوں نازل تھی ڳئیں؟ چنڳا بھلا شادو کوں یاد کیتی ٻیٹھے ہاسے، توں کتھوں نازل تھی ڳئیں؟ واہ باوا، تیݙے قبر توں لتھن، اڄݨ توں شادو شادو لئی ٻیٹھئیں۔ ابا، توں بیمار کینویں، تیکوں شادو دا وچھوڑا کھادی نے، میں سمجھی ودامی تیکوں بیمار ہے۔ شیو شادو، تیݙا سر نہیں سی، میں سمجھی ودامی توں بیمار ہیں۔ اے پتہ کوئی نہیں تیکوں شادو دا ارمان کھادی وینے۔ ابا، تساں پتہ نہیں کیڑھی بیماری سمجھی کھڑے وے۔ میکوں تے بیماری لڳی کھڑی ہے، شادو دی بیماری۔ میکوں شادو گھن ݙیو، گھن ݙیو میکوں شادو، نہ تے میں مر ویساں وے۔ واہ واہ، برباد تھیویں، تیݙے قبر توں لتھن، چٹی ݙاڑھی ہے، توں اڄݨ شادو شادو لئی ودیں۔ کالو آ، کیویں آیا ودیں، خیر ہے؟ ابا، غرض کوں مرض ہے، میکوں ایویں سو ݙو ضرورت آ، میں کہ ونڄوں ابے کنے کشے نہ کشے گھن آؤں اڄ۔ ابا، میݙے کولوں کیا لاتھے؟ میکوں کوئی 10، 20، 15 ݙے ویندے۔ میݙے کولوں اوہو ہی مولی چا ویندے، میݙے کولوں کیا لاتھے میرا پتر؟ گھن مالٹے کھا ادا، اے گھن، اے گھن مالٹے۔ ساری ملی اوں مولی کوں کھوا، کھٹے مالٹے میں کھاواں، میں پیانے اے وینا۔ توں جیویں حرام دے ہوں، مولی کوں بپھوا، مولی کوں بپھوا، اساں وینے پئے، میں نہ ول تھئیں ولا۔ ہاں، گھن گھن توں کھا۔ اے گھن، آپے ول ہوسی۔ کݙی نہیں ویندا۔ تے ایویں خواہ مخواہ۔ آپے ول ہوسی ہݨے۔ کݙی نہیں ویندا۔ چلو، وینا توں اوویں پیاں، مالٹے کوں سٹ ماری ونڄاں ہک کوں۔ ݙٹھئی، کتی عادت اونویں سی جھٹیاں آلی۔ اڄݨ توں آہدیں بھرا ہن۔ ابا، اے جھٹی شٹی مریندا رہ ویندے، حیا بے حیا دا فرق ہے۔ اے اللہ کرے دی حیا کر ویسی، مسئلہ کائے نہیں، توں صبر کر۔ ابا، میکوں نہیں لڳدا اے بندہ سدھرے، باقی ہے نصیب دیاں ڳالھیں۔